Vara Perxudres Podcast'te. چهار نیسان 2026 لقناغ اسکندر پاشا یا لسورا دیاربکر ام لپروگراما مکتوبین گهدار ده کن. از ادیتوریا مکتوبین گهدار ده دکم بو نصیب لنصیب بو شرف من مودراتوریا پروگراما ویکر. بری پروگرام فکری بو ملبت. چه بکم چه نکم من گوت آرند اوه از به مکتوبکا گهدار ده دست بکم. سبا آمبیانسا پودکستی بده من میکروفون و لپتوپا خا دانین برخا و من ناوه و سانجی نوروزه مکتوبک خاند بره. ج مکتوبان سانجی نوروزه جبرکو حیات به اتمسفرا ترسه برنگ بهار و سوره ج سال 1990 دانی سال 2020 من او ترجیح کربو. پشتی من مکتوب قداند ایجار من ج پیشکوتنا من جبو مکتوبین گهدارده نویسی بو من آنی جوه پارچهک خاند. گهدارده به وان مکتوبین خوا تاوسا باجارکیه. حضور و هونکیا بریوارکا هاوینه لبرگولکی. فوتوغرافکا کو پشتی بدهان سالان دما بارکرما کتابان هاتیه دیتن. قهرکه خوشه هیسرانکو چم جیده ترسه شابونکا دل شکستیه گرامرکا شاشه بگوتنین راست حبکا سریشه و ور شیرکه کو خال حرفین خرکشاندیه جبر کو بو وان مکتوبان به هزاران ایمیل هاتبون چوبون من گهدار ده رند ناست کر لی او ناوی ویدن دلیا دل من ناس ندکر پر بو من جی هیجان بو دلیا دلا بو گهدار ده و چه بگوتا سر حیات و ادبیات آخا من مراق تکر به وی مراقه به وی هیجانه من او بچپکان دعوتی صحنه ماسه کر گودارده بری بو کسین هاتبون پروگرام سپاسیه کر و پاشه برندی و کباری آخا سپاسیه و وشاند پرخودرس پودکسته و گوت و پودکسته کریه که انسان بزمانه کی زلال حیات ببیسن و جوه را به مکتوبان حسین خواه بنویسن. پشتی سلاو و سپاسیان من دست پیکر پرس وشاندن گهدار ده حرکه حیات و پروگرام ده. من دتاین ده مکتوبان ده پرسین بربانگ و بریوارین دیاربکر نویسکارین تسیر لوی کرنه مسئله این جنبون دکتور بون دایک بونه خاوس و پارادوکسین لچاوین وکتنه و هین گلک تشتیندن. پرس هر کوچو زورتر بون. باری یک پرووکاسیون رنده نخرابه. بس پرووکاسیون لصمیمیت کار ناکه. گهدارده به صمیمیتا ده مکتوبان دا جواب دان و چپک لدو چپکان باوی لکتن. هر کو چپک لیدکتن من قلبالغ فرق تکر. گنجین üniversiteye hatibun, galupir hatibun, nivîskar hatibun, ji dûr û ji nêzik ji bajarên din meraklîn edebiyatê û guhdar hatibun. Dora pirsan, dora wan bû îcar. Hinek pirs bo guhdar de hatin, hinek pirs bo min. Min û guhdar de nola ku melhev kiribe me got em li ser xeta edebiyata pir realîstin و ام دوز جه حیاته به حیاته دنیویسن. جه سال 1908 یک رابو گوت لمردینه یارکاوی هبویه به مکتوبان لوی برخا جه یارخا دایه سر کارین سیاسی و دل بویه یاتاغا کلو برینان جویرا. وی هین گوتنا خا دکر کو من بزمانکی شیرین تکلیفک برد لیوی. من گوت بوی دل کال نابه دیسا رونه مکتوبان بنویسه بوی یاره و اموان مکتوبان لسر پرخودرس پودکست بوشینن. یاره البت و ببیسه. ما ندله. دنگ بیجه دبیجه بی آرو دلو، نچارو دلو، خونیو دلو، کافرو دلو. ده سری من دا نهیشتیه، نهشه، نه عقلو. دبیجه دجه چیان نمستری، ده چرا خاج چیان مستر دکی دلو. دجه بحران نفرتری، ده چرا خاج بحران فرتر دکی دلو. تالیا مسئله دلان نه، لی مندی تالیا وقتا مده و من تام ده ساعتا ودا
program qedand. İcar dora imzakirina kitaban bû. Usulen nezaketen ez rabûm ji maseyê dûr ketim. Dûr ketim ku ji xara li heyranên edebiyatê binêrim. Çavên min tije hêsir bûn. Lê min xa ragirt. Nola ku ez di xewnekê de bûm. Min dî rêzeka dirêj çêbûye. Millet ketiye rêzê ku kitabên xwe îmza bike. Ew cara pêşî bû ku min li Diyarbekir bo nivîskareka edebiyata Kurdî tiştekî wanî didî. Hîn ez di wê şokê de me, hîn ez li gul û çîçekan li edebiyatê dinêrim me, min dî satilek mast jî hat. Satilek mast ji heyatê hatibû li edebiyata me ketibû. Edebiyata me ya pir realîst. Qey ez gêj bûm, qey ez mest bûm, qey ez bixa mast bûm tevî halê xwe pir realîst. Min neîşî îşan pir hezkir ji satilek mastê ciyê xwe li edebiyatê çêkirî. Ez ji mewsiman ji biharê pir hez dikim û bihar ji bajaran a pir li Diyarbekir tê. Vê biharê bi ser da edebiyat jî pir li Diyarbekir hatibû bi mektubên guhdar de û bi heyranên wê. Piştî programê li ber dîwarekî sekînîm û min gote Murat Bayram. Min got ka fotoğrafekî min bikişîne li bir. Bes nola evên ku tu ji bo New York Timesê dikişînî ji wan. Fotoğraf derdiket û deklanşor çend şor ji devê min derdiketin. Şamê îro kêfxweşim, hez dikim ji xwe, ji dinê hez dikim. Ez serserî edebiyatê bi dilê rezîl li ber deriyê heyatê.